نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا۔ اللہ رب العالمین بیان فرمائنگائیں، ہماہاں کہ اسلام آورت و گوشتش، مئے رب اللہ ایں، پدا ثابت قدم بوتاں، استقامتش اختیار کو۔ منی عزیز واجہاں، مئے زندگی تہا ماہ رمضان اتک و پدا واتر بو۔ ما اے کسانیں وہدا گوں حب و واہگا عبادت کو۔ نیکی تہا دیماتیں، مسجد آباد کتاں، صدقہ و خیرات کو، شپانی نیما تراویح و تہجد ونت، قرآن مجید تلاوت کو، اتحاد و اتفاق و ایثار و محبت مظاہرہ کو۔ ہما کہ مسجدش پہ چم ندیتگتاں، اولی سپا گندگا اتکاں، وتی زندگیش بدل کتاں۔ پورئیں ماہا اجر و ثوابش کمائیں، بلے عید نوک گندگا بعد آیا اے درستیں فضا بدل بوت اگاں نہ؟ آیا اچانگا مسجد ویران بوتاں اگاں نہ؟ قرآن گلاف و پوشانی تہا بند کنگ بو اگاں نہ؟ ہما کہ نفل و تہجدش ونتگا، آیا فرض و واجبش یلہ داتگاں اگاں نہ؟ آیا ما اللہ علاوہ رمضان عبادت کو؟ اگاں نہ، اگاں ما رمضان صرف عبادت کتا تو رمضان ختم بوتا۔ اگاں ما اللہ عبادت کتا تو اللہ ہست و حیاتیں، انگہ ما آئی عبادتا بکنیں۔ آیا مئے ایمان ہمینچو کمزوریں، وہدے رمضانا بعد شیطان آزاد بی، آ دمانا مارا رد داں، دمانا ما وتی نیکیاں یلا دیں؟ تو لہذا رمضان گوست شو، ما ہر شری و نیکی کو و کو، بلے نوں مئے ذمہ داری چی بہ بی؟ مارا رمضانا پد چے کنگی ایں؟ رمضانا پد مئے زندگی چون بگوزی؟ اول براں اللہ شگر گرگی ایں کہ مارا رحمت والا، برکت والا ماہ نصیبا بو، ما نیکی کو۔ مارا اللہ صحت و عافیت دا، ایمان حالتا ما رمضان ہلاس کو۔ دومی مارا وتی نفسانی محاسبہ کنگی ایں، وتی حساب و کتاب گرگی ایں کہ رمضانا مارا چنچو فائدہ دات۔ آیا ما صحیح معنایا نمازی جوڑ بوتیں اگاں نا؟ آیا مئے زبان صحیح و بہتر بو اگاں نا؟ آیا ما دروگ بندگ یلہ دا اگاں نا؟ آیا ما ناجائز و حرامیں کار یلہ داتاں اگاں نا؟ آیا ما وتی بخشش و مغفرت کنائیں اگاں نا؟ آیا رمضان اصل مقصد روچگانی روح تقوی ات؟ آیا ما تقواداری اختیار کو اگاں نا؟ اگاں نا، اگاں ما اے چیز اختیار نہ کتاں تو بزان کہ مئے عملانی قبولیت نہ بوتا۔ مئے عمل قبول نہ بوتگاں، پرچا کہ عملانی قبول بوگ ءِ نشانی ہمشیں کہ رمضان ءَ بعد مئے زندگی چو رمضان ءِ پیما بگوزی۔ اگاں رمضان ءَ بعد مئے درستیں شری و جوانی ختم بوتاں، بزان کہ مئے عمل اللہ ءِ دربار ءَ نامنظور بوتگاں۔ تو پمشا ما وتی نیکیانی حفاظت ءَ بکنیں۔ نیکی کنگی، نیکی کنگ آسانیں، بلے آہانی حفاظت کنگ گران و مشکلیں۔ ما وتی نیکیاں ضائع کنگا میلیں، نیکیاں برباد مکنیں، نیکیں اعمالانی سرا استقامت اختیار بکنیں، ثابت قدم ببیں، نیکیں کاراں ہر وہدا بکنیں۔ رمضان گوں تقواداری و پرہیزگاریا گوازینتگ، غیر رمضان ءَ ہوں تقوا و طہارت و فرمانبرداریا بگوازینیں۔ وتی زند ءِ تہا تقواداریا جاگہ بدیں۔ اگاں رمضان ہلاس بوتا، بلے یاد بکنیں کہ اللہ ءِ رحمت ہلاس نہ بوتگاں، اللہ ءِ برکت ہلاس نہ بوتگاں، اجر و مز ہلاس نہ بوتگاں، تلاوت قرآن ہلاس نہ بوتگ، نماز و صدقہ و خیرات ہلاس نہ بوتگاں، صبر و شکر ہلاس نہ بوتا۔ تو لہذا دین ءِ سرا ثابت قدمی المی و ضروری ایں۔ رمضان بہ بی یا غیر رمضان، 11یں ماہ بہ باں، ہر حالا شریعت ءِ سرا استقامت لازمی ایں۔ اللہ تعالی قرآن مجید ءِ تہا بیان فرمائنی، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ ہما مردم کہ گوشاں مئے رب اللہ ایں، پدا ہمشی سرا ثابت قدم باں، پرشتہ ایر کپاں، گوشنت شما مترست و غمگین و پریشان مبت، جنت ءِ رسگ ءِ سرا گل ببت کہ شمارا وعدہ دیگ بوتگ۔ وہدے ما عقیدہ توحید ءِ سرا ثابت قدم بیں، شریں و جوانیں عملانی سرا پابند بیں، دنیا و آخرت ءَ سعادت مند بیں۔ اور دنیا و آخرت ءَ سعادت ءِ حقدار جوڑ بیں۔ دعا انت کہ اللہ رب العالمین مارا و شمارا دین اسلام ءِ سرا استقامت اختیار کنگ ءِ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔